بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہفتہ 2 ربیع الاول، 7 ستمبر، 24 بدھرا دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ میں کل ویڈیو نمی ݙے سڳیا، اوندی ریزن اے ہے کہ برادری دے وچ فوتگیاں تھی ڳیاں ہن۔ میں ہک تہاکوں ݙسیا، ٻی فوتگی کل تھی ڳئی، ساݙی قریبی رشتہ دار ہن، اتھاں ٻہݨا، اتھاں مصروفیت، ایں وجہ واسطے ویڈیو نمی بݨا سڳیا۔ اللہ کریسی تساں سارے خیر صلا دے نال ہوسو۔ اڄ دی میری ویڈیو کوں تھوڑا جیہاں توجہ دے نال سݨسو۔ اساں لوگ جذباتی ہیسے، جذباتی تھی ویندوں، جذباتی وابستگیاں کر گھندوں لوگیں دے نال، ولا حقائق جیڑھے ہن او پریشان کن ہوندن، مایوس کن ہوندن۔ میں ویڈیو دا آغاز کرینداں، تساں چینل کوں سبسکرائب کر گھنو۔ جیڑھے دوستیں میرے چینل کوں سبسکرائب کر گھدے، میں انہاں کوں خوش آمدید آہداں۔ ویڈیو دا آغاز کریندوں، میں تہاکوں گھن ڄلساں تھوڑا جیہاں ماضی دے وچ۔ اے ڳالھ ہے 27 جنوری 2011 دی۔ بندے دا ناں ہے ریمنڈ ڈیوس۔ آکھیا ویندے کہ اے سفیر ہے امریکہ دا، پاکستان دے وچ سفارتی عملے دے وچ شامل ہے۔ او سڑکیں دے اتے گھمدے ہوئے ݙو نوجوانیں کوں گولی مار کریں قتل کر ݙیندے۔ لوگ اونکوں پکڑ گھندن، اونکوں پولیس گرفتار کر گھندی ہے۔ ولا کیا کیا تھئے، تہاکوں اے ساریاں ڳالھیں تقریباً یاد ہوسن، تفصیل ݙسݨ دی ضرورت کائنی۔ صرف 46 ݙینہہ اے رولا چلدے۔ 46 ݙینہہ دے بعد ہک رات پتہ لڳدے کہ او بندہ جیل اچوں نکل کریں امریکہ پہنچ ڳئے۔ اور آکھیا کیا ویندے، ورثا نے دیت گھن کریں اونکوں معاف کر ݙتے۔ اے واقعے دے متعلق جذبات لوگیں دے جیڑھے وی ہن، ہائپ جیڑھی وی ہئی، میڈیا دے وچ جتنی ایکوں ڈسکس کیتا ڳئے، لیکن انت کیا تھئے؟ دیت گھن کریں معاف کر ݙتا ڳئے اونکوں، اور او چا کریں تے اونکوں امریکہ پچا ݙتا ڳئے۔ امن و امان صرف 46 ݙینہہ دے وچ اے معاملہ مکا ڳئے۔ کیݙے ڳئے عوام دے جذبات، کیݙے ڳئی عوام دی وابستگی، کیݙے ڳیا جوش و خروش؟ ہر شے ٹھش تھی ڳئی ہے۔ ولا میں تہاکوں ہک ٻیا واقعہ ݙساں، اپریل 2015 دا۔ اپریل 2015 دے وچ ہک وفاقی وزیر ہن، صدیق خان کانجو صاحب۔ انہیں دا پتر ہے مصطفیٰ کانجو۔ او لاہور دے سڑکیں دے اتے مٹر گشت کریندا ودا۔ اوندے نال اپݨے گارڈ ودے ہن تھئے۔ ہک 16 سال دا طالب علم، جیندا ناں زین ہا، اوندی گاڑی دے نال ٹکرا ویندے۔ گاڑی دے نال ٹکرا جو ویندے، لہہ کریں اوندے نال توں تکرار شروع تھی ویندی ہے۔ ہوں توں تکرار دے وچ معاملہ اتنی ودھدے کہ کانجو صاحب دے باڈی گارڈ جیڑھے ہن، اوں نوجوان کوں گولیاں مار کے ہلاک کر ݙیندن۔ کانجو اتھاں گرفتار نہیں تھیندا، لیکن اوندی پہچان شناخت تھی ویندی ہے کہ اے وفاقی وزیر دا بیٹا ہے اور ایندا ناں مصطفیٰ کانجو ہے۔ کجھ ݙیہاڑیاں دے بعد اونکوں گرفتار ہی کر گھدا ویندے، مقدمہ چلݨ پئے ویندے، چار گواہ موقع دے جیڑھے ہن، او اونکوں شناخت ہی کر گھندن۔ مقدمہ مختلف مراحل طے کریندا، کریندا، کریندا سپریم کورٹ پہنچ ڳئے۔ پتہ ہے اتھاں کیا تھئے؟ اتھاں اے تھئے کہ جیڑھے چارے گواہ ہوں ویلے موقع دے شناخت کرݨ والے بݨے ہن، او چارے دے چارے پھرے ڳئے، انہیں آکھیا اساں ایکوں سنڄاݨدے کائنسے، اے بندہ ہا کائنا۔ پچھے اتھاں ہی سپریم کورٹ دے وچ زین دی ٻڈھڑی اماں روندیں روندیں سپریم کورٹ کوں اے آکھے کہ ملزم ٻہوں بااثر ہن، میں سی مزید اے کیس نمی لڑݨ چاہندی، باقی خاندان کوں خطرے اچ نمی سٹݨ چاہندی، لہذا میں اے کیس کنے دستبردار تھیندی ہاں۔ کیس ڈسمس کر ݙتا ڳئے اور ملزم وکٹری دے نشان بݨیندا ہویا عدالت اچوں نکل ڳئے۔ ہݨ 19 اگست دا واقعے تے آ ونڄو۔ کار ساز کراچی دے وچ ہک مائی کار چلائی ودی ہئی، گاݙی چلائی ودی ہئی۔ اوں باپ بیٹی کوں روندے، انہیں کوں اتھاں ماریس، ولا ٻئے موٹر سائیکل آلے کوں ونڄ ماریس، او زخمی تھئن۔ چھیکڑ کار اوندی ونڄ ڈھٹھی ہے، بعد دے وچ لوگیں اونکوں قابو کیتے، کنٹرول کیتے، اونکوں رینجرز نے، پولیس نے مل کرہیں گرفتار کر گھدے۔ موقع دے اتے موجود جیڑھے لوگ ہن، انہیں ݙٹھے اور ویڈیو دے وچ ہی صاف نظر آندے کہ او نشے دی حالت دے وچ ہئی۔ لیکن اتھاں ہی پہلو کیڑھا آ ویندے، اے تے ہک ٻہوں وݙے امیر خاندان دے وچوں ہے، اے تاں پیسے والی پارٹی ہے۔ وکیل سب کنے پہلے اے آہدے کہ میری ملزم ہے جیڑھا او نفسیاتی مریض ہے، ایندے علاج چلدے پن، اے پاڳل ہے، ذہنی طور دے تے ٹھیک کائنی۔ او سوشل میڈیا دے اتے ہائپ، لوکیں دیاں ہمدردیاں، اساں ولا پگھرو پاݨی تھیوݨ پئے ویندوں کہ ہائے کیا تھی ڳئے، ہائے کیا تھی ڳئے۔ لیکن جلے اڳوں پیسہ کھڑا ہوئے، پیسہ ایندا مطلب ہے کہ لائسنس ہے تساں کنے ہر کم کرݨ دا، بندے مارݨ دا نہ، ہر کم کرݨ the licence ہے تساں کنے جیڑھے نوٹ ہن۔ لیکن اتھاں وی مسئلہ کیا ہا؟ انہیں کنے نوٹ ہن، پارٹی نوٹیں والی ہئی۔ تہاݙے کولوں جیڑھے نوٹ ہن نا، اے ہر جرم کرݨ دا لائسنس مہیا کریندن تہاکوں۔ تساں کہیں دی عزت لٹ گھنو، تساں کہیں دی چادر چار دیواری دا تقدس پامال کر ݙیو، تساں ایون کہ بندے دی جان گھن گھنو، او وی سر راہ روڈ دے اتے چٹے ݙینہہ کوں، تہاکوں کوئی کجھ نہیں کر سڳدا۔ خیر، عدالت نے آکھیے کہ ایندا طبی معائنہ کرواؤ، ولا ݙیکھو کہ ذہنی طور دے اتے فٹ ہے یا ان فٹ ہے۔ او تاں بھلا تھیوے، ہک ڈاکٹر دا غیر مسلم ہا، کلمہ گو نہ ہا، اونکوں پیسے دی ڈھیر ساری آفر کیتی نے، اوں ٹھکرا ݙتی ہے۔ ولا اوں لکھ ݙتے کہ مائی کوں نفسیاتی مسئلہ کوئی کائنی، اے بالکل فٹ ہے، ٹھیک ہے۔ لیکن اے ضرور ثابت تھئے کہ نشے دی حالت دے وچ ہئی، ایندے جسم دے وچوں الکوحل دے اثرات جیڑھے ہن او ملین۔ جیڑھے ویلے اتھوں اے رپورٹ آ ڳئی، مائی تے ݙٹھے نے تھی ڳئی سینکی۔ پچھے کیا کیتا ڳئے؟ ولا او دین اسلام دے وچ جیڑھا دیت دی گنجائش ہے، اوندا آسرا گھن کریں نوٹیں دیاں گݙیاں سٹیاں ڳن۔ بیان کیتا ویندا پئے، لوگ آہدن کہ 5-5 کروڑ روپے اور کجھ نوکریاں دے جیڑھے انہیں کوں ݙے کرہیں صلح نامہ دے اتے دستخط کرا گھدے ڳئن۔ صلح نامہ عدالت دے وچ ونڄ کے پیش کر ݙتا ڳئے اور اوندے بعد اوں مائی کوں جیڑھا ہے صرف 19 ݙینہوار دے بعد ضمانت مل ڳئی ہے۔ او ولا آزاد ہے، او ولا روڈیں دے اتے گاݙیاں چلیسی، ولا روڈیں دے اتے بے قصور بندیاں کوں کچلیسی۔ اے ہے ساݙا پاکستان، اے ہے ساݙا سسٹم۔ اوں ویڈیو دے وچ انگلی ایں کیتی ہے نا، سسٹم ہوندی ہی انگلی کوئی نہیں نوا سڳیا۔ تساں ہی ݙٹھے، میں ہی ݙٹھے، ہر کہیں ݙٹھے۔ اور یقیناً خداوند تعالیٰ دی ذات نے وی ݙٹھا ہوسی۔ میݙے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دا ہر فرمان سچا۔ انہیں دی حدیث مبارکہ ہے کہ او معاشرے تباہ تھی ویندن جتھاں طاقتور کوئی جرم کرے، اونکوں سزا نہ ݙتی ونڄے۔ ہݨ انہیں ساریاں چیزیں کوں ݙیکھ کرہیں کیا ثابت تھیندے؟ ساݙا ملک، ساݙا وطن، ساݙا پیارا وطن، ایندے وچ جیڑھے شودے غریب ہن، جیڑھے شودے بے حال ہن، ٹکر کپڑے کوں پورے ون، انہیں دا علیحدہ ملک ہے، انہیں دے واسطے علیحدہ قانون ہن، انہیں دے واسطے علیحدہ انصاف ہے۔ اور جیڑھے کولوں پیسے ون، جیندے کولوں مݙی ہے، او جیڑھا جرم کیتی آوے، اونکوں کوئی کجھ نہیں آکھ سڳدا۔ اور او کہاوت اتھاں ثابت تھئی ہے کہ قانون مکڑی دا ہک ڄالا ہے، جیندے وچوں طاقتور اوں ڄالے کوں تروڑ کرہیں نکتھا ویندے اور ساری دنیا ݙیہدی رہ ویندی ہے۔ ویڈیو پسند آئی ہووے، لائک تے کریسو۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، ولا ملسوں ہک وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔